مرحبا بكم في بودكاست بريبا تولكس، بودكاست ديال جمعية قدماء الأقسام التحضيرية مدينة طنجة ألومني سي بي جي او طنجة. في هذا البودكاست كنستقبلوا ضيوف اللي الأغلبية ديالهم دازوا من لي كلاس بريباراتوار باش يعاودوا لنا على التجربة ديالهم وباش يشاركوا معنا قصة النجاح ديالهم بالمزيانة والخايبة، وباش يعطيو سورتو نصائح للناس اللي مهتمه بالاقسام التحضيريه اولا بليكول واليونيفرسيتي اللي داروا من بعد، ولا يهضروا لهم على المجال العمل ديالهم. اغلبيه الحوارات كتكون مقسمه لثلاثه الاجزاء. كنبداو في الاول نهضروا على الاقسام التحضيريه، موراها كندوزوا ليكول ولا فورماسيون اللي داروا، وموراها كنهضروا على الخدمه ديالهم. المستمع يقدر يمشي نيشان الفقره اللي كتهمو بلا ما يسمع البودكاست كامل. خليكم معنا. السلام عليكم. معنا في حلقه جديده من البرنامج اللي كنديروا على لي زوريونطاسيون، ومعنا اليوم سي انس دكان اللي خدام في مازين في المغرب. مرحبا بك سي انس. شكرا سي بدر بزاف الاستضافه. حنا نحاول هذه الحلقه هذه نتعرفوا عليك اكثر ونعرفوا الباركور ديالك، وزعما بغيتك تبريزونطي راسك بريفمون. الباك فين كاين بريبا والمدن وكلشي لي فيليير كلشي. دونك انا دكان وي بديت في وزان توت الباركور سكولير بوبليك في وزان حتى الباك اوبسيون سيونس مات. ديريكتومون ابخي مشيت للبريبا ديال طنجة. بريبا كنتي ابخي دزنا لمولاي الحسن، سي لا بروموسيون ديال لا ترانزيسيون لمولاي الحسن. نتوما واقيلا كنتو اول بروموسيون. ابخي j'ai bien, soi-disant bien classé. C'était 500 et quelques pour intégrer l'école Mohammedia et le génie électrique spécialement, option électrotechnique et électronique de puissance. اوكي. بغيت نسولك قبل في البريبا ابخي دوزتي ليست برينسيبال زعما ولا كنتي ليست داتونت؟ La promo d'IALI, déjà c'est toujours l'année de transition. Le centre de la ville d'El-Ouazan, qu'est-ce que c'était les lauréats d'IALHA, le prépa d'El-Qnata. Ou l'âme, ou l'âme de transition à Tanja, c'était l'âme d'IALI, où j'étais le seul à être admis sur la liste principale. Parce que j'étais le majorant du lycée d'IALI. Ok. مزيان. Après, قلتي لي انتغريتي ليمي جيني الكتريك. اكزاكتوم. وي. ولو شوا ديال الفيليير زعما اختاريتيه انت ولا زعما لو كلاسمون ديالك ولا تبعتي الكلاسمون ديالك؟ ولا حيت كنعرف كاين الناس اللي فهمتي كيشوفوا هاي الكلاسمون ديالهم وكيختاروا به الفيليير. واش انت كنتي باغي زعما جيني الكتريك في ليمي ولا زعما تبعتي الكلاسمون؟ Exactement. كاين هذيك لا كونديسيون ديال الكلاسمون بيان سور بيرسون ما واحد ما يقدر يحيدها لك، لان ضروري tu vas finalement choisir parmi les filières qui te restent. Ça c'est logique. Donc en fait j'avais une préférence le génie civil. Donc vu que c'est des chantiers, dis-moi un ingénieur génie civil il est présent sur le chantier, etc. Mais la partie génie électrique, quand j'ai bien cherché après le classement d'EFSI, j'ai bien cherché, j'ai trouvé que le chantier il n'est pas purement fait pour les ingénieurs génie civil. Il y a des chantiers qui sont orientés vers génie électrique et des grands ouvrages ou des projets de l'équarr qui sont purement électriques. Et donc j'ai choisi génie électrique, mais de préférence quand tu as dit la préférence du génie civil ou génie électrique, c'était parmi les meilleurs choix qu'il m'en reste. C'est ça. Oui. بغيت ابخي بغينا نهضروا شويه على الباركور ديالك في ليمي زعما لي 3 اني كي دازو وشنو كنتو كتقراو زعما بروميير اني دوزيام اني تروازيام اني زعما وإلا كان ممكن ابخي تقولنا زعما واش كاينه دي سبيسياليزاسيون في دوزيام اني ولا تروازيام اني. Donc, comment ça se passe l'EMI? Donc, l'EMI est l'école paramilitaire qu'on travaille avec un système militaire en parallèle. Donc, génie électrique, c'est parmi ces 9 filières, je pense. C'est une grande école où il y a des filières. Donc, génie électrique, on l'intègre, qui est un tronc commun
qui est un seul semestre avec le génie télécom, les réseaux et télécom. Donc, le premier semestre, c'est que des mathématiques appliquées, c'est que des notions générales sur le monde de l'ingénieur. Donc, c'est un semestre qui partage bien le génie électrique et le génie réseau télécom. Donc, tu la même chose. Le S2, le semestre 2, c'est purement électrique. On commence à se spécialiser, mais quand les matières électriques, quand l'électrotechnique de puissance 1, quand les réseaux, quand les protections électriques, etc., etc. Donc, deuxième année, il n'y a pas de spécialisation. C'est tout le génie électrique qui c'est plus, on entre plus ou moins au détail. Et d'ailleurs, c'est l'année la plus difficile le cycle d'ingénieur, il y a la deuxième année, parce que c'est presque toutes les matières sont techniques. Au bout de la deuxième année, on choisit l'option qu'on va faire pendant le S5, qui est le premier semestre de la troisième année. Oui. وهاد لوبسيون اسمح لي وهاد لوبسيون هذه اللي كتختاروا زعما واش كيكون اترافير ان كلاسمون ولا كل واحد كيختار لوبسيون اللي بغا؟ Donc c'est toujours le classement الاول mais généralement mais en gros مهم surtout في العام ديالي tout le monde اللي كان باغي شي حاجه دار دونك واخا الكلاسمون كيكون هذاك ليكيليبر sauf le dernier ou l'avant dernier اللي ما كيبقالوش لو زعما on lui impose la filière. Mais de manière générale, كاين هذاك l'équilibre وديكو خاص تكون كتقرا شويه مزيان باش تختار لا فيليير اللي بغيتي. دونك لي فيليير اذا سمحت لي نهضر عليهم رابيدون. دونك كاين électrotechnique et électronique de puissance وكاين automatique et informatique industrielle. Donc moi j'étais sur EEP, c'est l'électrotechnique et l'électronique de puissance. OK. Ou après شنو زعما الفرق بيناتهم هاد لي دو فيليير؟ La différence entre les deux filières ou les deux options, les EEP, électrotechnique et électronique de puissance ou AII, c'est automatique et informatique industrielle, ما كاينش فرق كبير بزاف vu que c'est un seul semestre اللي فين كيتفارقوا les étudiants ou déjà même avec le semestre qui ont des modules qui sont en commun, la gestion de projet, etc. C'est surtout donc les matières managériales اللي كيقراهم كلشي وكاع les ingénieurs كيقراهم. Donc la différence ماشي بزاف mais dans le monde de travail ça peut compter. يقدر يتحسب زعما comme un grand changement. مثلا les automaticiens, ils s'adressent plutôt à la partie industrielle, la partie SCADA, les automatismes, c'est les courants faibles, c'est tout ce qui est automatique. Et tout ce qui est automatique, quand on parle de choses automatiques, c'est eux qui programment le derrière. Ou bien, EEP, c'est l'électrotechnique et l'électronique de puissance, comme le dernier mot le dit. Donc, c'est la puissance. C'est les voltages les plus grands, les ampérages les plus hauts, et ils s'orientent vers la partie, par exemple, électrification ou la transport d'énergie ou la production d'énergie ou la exploitation d'énergie ou la partie industrielle sur le côté courant fort, je dirais. واش زعما نقدر نفهم ان اللي كيختار اون سبيسياليزاسيون ما يقدرش يخدم في سبيسياليزاسيون اخرى ولا كاين دي انجينيور اللي كيقدروا يخدموا في الخدمه كيقلبوا؟ لا كاينه comme j'ai dit parce que كاين la différence ماشي كبيره بزاف. Du coup ça arrive ولا كيوقع باللي un ingénieur il change de parcours. Ou d'ailleurs, qu'il y a des automaticiens, par exemple, qui sont partis carrément, qui sont devenus des développeurs, ou qu'il y a des électrotechniciens qui font juste le génie électrique, ou ils postulent l'offre ou le khadma, ou ça marche. Donc, tu es un ingénieur généraliste génie électrique, donc colchi électrique. Après, si tu veux porter la filière
ولا لواحد الخدمه اللي vraiment dans ta spécialité tu peux mentionner que tu es spécialisé في هذاك الشيء. Sinon la majorité كتلقى السي في ديالهم مكتوب فيه génie électrique و il peut postuler كاع لو تيب ديال الخدام. Donc il peut postuler الكل. Donc il y a pas de problème. Si tu es une filière tu peux poster les offres ديال الاخر وتقدر تخدم في هذاك الشيء. Donc يكون تعاجبك. دونك زعما لو شونجمون من ان فيليير اوتوماتيك ان شي واحد يدير ديفلوبمون ساهل شويه مالغري انه ما كيكونش شويه ما كيكونش شويه زعما قراب بزاف ديال الانفورماتيك. Voilà, la filière automatisme et informatique industrielle, il y a une grande partie qui fait informatique, mais qui s'exécute dans le monde industriel. C'est informatique industrielle. Genre la programmation des automates, etc. Mais si tu es passionné, et je connais un cas, qui était passionné par le développement des langages informatiques, C++, Java, etc. et qui est parti faire une carrière purement informatique et développement. Donc c'est pas très loin. C'est la même logique نقولوا نفس التفكير نفس كل شيء. L'informatique industrielle تخدم pour l'industrie والاخرين يخدموا pour les réseaux informatiques etc. مزيان. وندوزو دابا نهضروا زعما على البي اف او ديالك زعما فين دوزتي بروجي فان ديتود ديالك فين دوزتيه وانت زعما فهمتي كنسمعوا باللي ان المغاربه الاغلبيه زعما كيكون باش يلقى البي اف او خصو يكون ديك القضيه ديال باك صاحبي اونتر كيومي وزعما انت لقيتي ستاج ديالك هكا ولا توصلك شي واحد ولا دوزتي دي زونتروتيان ولا دونك عاودنا على التجربه ديالك. j'avais la chance صراحه ديال اننا دفعنا انا والبينوم اللي كنتكلم عليه دو باساج. On avait la chance اننا نبوستوليو لواحد لونتربريز qui fait une initiative اللي جديده في المغرب صراحه مازال ما شفتش شي انتربريز واحده اخرى اللي كدير لا ميم شوز. سي كو هاد لونتربريز اللي هي فانتي انرجي افريك دو l'Ouest elle organise واحد لا جورني purement pour les stagiaires اللي كيكونوا فيها كاع لي ديريكتور وكاع لي شيف دونتربريز ولا كاع لي ريسبونسابل pour choisir les stagiaires ديالهم وكيكونوا هما ديجا ils ont préparé les sujets ديالهم هذيك la journée كيكونوا كيختاروا فيها juste les candidats et de manière transparente وشفافه وزعما ما كاينش باك صاحب. هذه ليكسبيريونس ديالي. اوكي دونك مشينا انا والبينوم pendant هذيك la journée حطينا السي في عند le premier responsable on a passé des entretiens tout le monde passe les entretiens ما كاينش شي واحد لابس حسن ولا باك صاحبي ولا كنعرفك ولا اجي انت من الصف. سي فريمون تري اورغانيزي. دونك داكشي اللي كان مشينا لديك لا جورني on a pu décrocher deux sujets de stage de PF. deux sujets. واحد كان في l'automatisme. Voilà, je te dis انا كنت électrotechnique où j'ai pu trouver un stage automatisme parce que je mettais CV génie électrique. ولقينا واحد السوجي اللي هو انرجي رينوبلابل اون شوازي هذا مي دي زامي ا موا ولا الدراري قراو معايا اكزاكتومون كاين فيها باك صاحبي في المغرب مالوغوزمون سا اكزيست توجور باسكو فينالمون كون الا بديتي تحلل فواحد شويه قاعد ما غاديش تلقى اون بلاتفورم كو سبيسياليزي غير في لي ستاجير ولا اون بلاتفورم دو ريكروتمون اللي كتانكلو لي ستاج. C'est très rare في LinkedIn. Donc c'est difficile صراحه واحد شويه في المغرب و je pense que c'est le cas ديال كاع لي فيليير ماشي بحال l'étranger اللي كاين des plateformes qui sont claires et ouvertes pour tout le monde. Malheureusement المغرب on en souffre encore ou هادشي اللي عطاك mais كاين des entreprises où tu peux trouver des stages ou avec tes compétences ou ton CV unique. المهم نقدروا نشرحوا دابا للمستمعين ان زعما ستاج بي اف اف ليمي زعما تقدر تكون مونوم زعما دوزو بوحدك ولا تقدر تكون بينوم ودوز دي زونتروتيان زعما مع لي ريسبونسابل تكون انت وصاحبك كدوزو دي زونتروتيان وابري كتخدموا بي اف ديالكم وكتسوتنيوه بينوم زعما ماشي بالضروره انك ضروري تكون بوحدك في ستاج بي اف. وبغيت نسولك ابري واش زعما الستاج هذاك تخلصتي فيه كان ريمونيري ولا بحال اغلبيه الستاجات في المغرب؟ هاد 20 انرجي فين كنت ستاجير كانوا ديما دايرين دي ستاج ريمونيري مي العام اللي كنت فيه انا وفي لو غران نومبر ديال لي كانديدا ستاجير اللي كانوا ils ont recruté finalement sans
101 stagiaires. 101 stagiaires en PFE. Et du coup, tu peux imaginer, il a été à كل واحد 1000 درهم, c'est énorme. Et du coup, هذاك العام ما كانتش كاع la rémunération. Mais العام après, كانت la rémunération qui était à peu près 2500 درهم للشهر. C'est une bonne chose, ça encourage. Surtout الدراري اللي غادي يجيو من des écoles اللي ما كاينينش في كازا و ils vont devoir louer وداكشي. Donc كانوا كيعاونوا بهذيك 2500 درهم مزيانه. Mais généralement في المغرب les stages sont pas rémunérés. Oui. On dirait واحد 80% حتى ل 85% des stages PFE non rémunérés. Après مدوزتي ستاج ديالك سوتنيتي فيليسيتاسيون. قل لي ستاج ديالك كان زعما بري امبوش ولا زعما قدرتي انك ديكروشي واحد جوب معاهم واحد سي دي اي ابري ولا ستاج ديالك ما كانش؟ ستاج في الاول سيتي با شي حاجه دو بري امبوش مي اون سافي دون لي كولوار زعما كاع لي ستاجير هذوك لي 101 ستاجير اللي كنا عارفين كو سي تو ترافاي بيان إذا خدمتي مزيان وبنيتك وعطيتي اللي جابك il y a de fortes chances انك تخدم ماشي ضروري ديريكتومون ابري لا سوتونس مي لو سي في ديالك غادي يبقى وعندهم وعاقلين عليك و ils vont jamais oublier واحد النهار غادي يعيطوا اي سيتي لو كا صراحه دونك خدمنا مزيان افون اون طوني افون كنا كنجيو في الوقت 8 ديال الصباح كتلقانا في البيرو حتى للسبت العشيه المهم الخدمه ديال بصح c'était pour nous parce que on était des stagiaires on devait faire une soutenance par la suite ou c'était absolument pour laisser une bonne image l'entreprise c'était le cas خدمنا مزيان soutenir مزيان directement après الحاجب qui c'est 4 semaines كاينه في جويي فلامي دونك اون فوا دوزنا الحاجب هما يعيطوا لنا السلام عليكم وعليكم السلام معك انس اييه قال لك اسيدي vous avez un entretien d'embauche ou pour nous deux انا اي مون بينام وي مزيان دونك اون باسي دي entretiens صراحه قليله هذه قليله باش كتكون تروكروت انت والبينوم ديالك افيك فانسي ابري وي بغيت نسولك دوزتي دي زونتروتيان كانوا عندك دوطخ اونتروتيان D'accord. Donc après la soutenance ou après la fin de la période de الحاجب حتى la date ديال l'embauche ديالي مع 26 صراحة j'ai eu un seul ou les 2 entretiens. Mais صراحة sincèrement pour la simple raison c'est que أصلا ما كنتش كنبوستولي بزاف. لأن صافي j'ai eu هذاك l'appel directement après وصافي je me suis dit ça fera لقيت الخدمه دونك با لا بين لا ما نمشي نتبحر في شهر 8 حتى نسيني الكونطرا ونمشي نخدم دوكو ما بوستوليتش بزاف صافي واحد 2 ولا 3 المرات و جي واحد ان اونتروتيان ولا 2 المهم ماكسيموم 2 ابار هذاك اللي ابار هذا ديال 26 سينو ماكسيموم 2 و جيتي با اسي ماشي شي حاجه اللي زوينه وديكو بقيت في مون شوا و جي با شيرشي ايير وإلا كنتي عارف زعما هاد المعلومه واش زعما شي دراري صحابك كانوا كيدوزو دي زونتروتيان باش نعرفوا زعما جيني الكتريك فليمي واش زعما بنادم كيدوز دي زونتروتيان بزاف كاين لا دوموند بور جيني الكتريك صراحه كاين تو تيب دو كا كاين صراحه اللي لقى خدمه durant le PFE avec une autre entreprise كاين اللي لقى الخدمه durant la période de l'hajb, ils passaient des entretiens avec l'hajb. On demandait les autorisations مع les militaires qui ont les entretiens ou qui ont eu des contrats. لقاو خدمة في la période de l'hajb. وكاين اللي après الحاجب عاد بدا عاد عرف بلي راه صافي لي طون ديال حيت هي سي ان بروبليم دو كومونيكاسيون صراحه ما كتعرفش فوقاش تقلب كيفاش تقلب باسكو انت جديد في لو موند d'entreprise et du coup كاين اللي لقى خدمه ديريكتومون ابري الحاجب كاين اللي بدا يقلب ولا ميثود نيتي با بون وتعطل واحد شويه مي اون مويان جيني الكتريك كيلقاو الخدمه ملي
ملي كيبداو من لا دات فين كيبداو يقلبوا اون فادير هذه واحد لابروكسيماسيون ديالي واحد 5 موا حتى ل 7 موا ديال اون موين باش كيلقاو الناس كاين اللي كثر كاين اللي ديريكتومون قل كيف ما قلت لك مي اون موين نقولوا هذيك 5 7 موا كيلقاو الخد ولوفر كاينه il faut juste bien chercher خاص الواحد يقلب مزيان كون سي كلين مي لي زوفر كاينين سورتو اكطويلمون كاينين. وبغيت زعما نسولك زعما ديبيوتون زعما خارج من جيني الكتريك من ليمي شحال زعما يقدر يشد الصالير عطيني اون فورشيت اونتر ميني لو ماكس. اون فورشيت صراحه سا ان بتي بو لارج هاد لا فورشيت علاش باسكو سا ديبون ديال مع من خدمتي مع une entreprise صغيرة ولا مع une multinationale كبيرة واش tu es affecté sur la partie études, sur la partie travaux et gestion de projet. Mais je dirais en gros pour l'équipe Kamlin, donc les salaires ça part pour l'EMI, tu veux pour l'EMI les lauréats ça peut aller من واحد 8000 dirhams par mois حتى ل 15000 net par mois. اوكي مزيان وي وبغيت زعما نسولك حنا نهضروا زعما على فانسي انرجي اللي خدمتي فيها نتايا وخدمتي فيها واحد لا بيريود. بغيت نسولك زعما فانسي اون غروند بواط زعما ملتي ناسيونال شنو زعما لي زاكتيفيتي ديالها اون غرو في المغرب؟ دونك فانسي انرجي brièvement في المغرب elle s'oriente vers 3 grands axes. La partie infrastructure, la partie énergie renouvelable, la partie transport d'énergie et transformation d'énergie. Donc, il déroule les centrales énergie renouvelable, qui déroule les postes électriques et qui déroule les lignes électriques. Elle dit sur la partie infrastructure. La partie industrielle, c'est plutôt pour les gens qui sont automatiques et informatique industrielle FMI. Donc, ils font la partie pompage, les automatismes de pompage, ils font l'automatisme industriel, ils font la maintenance industrielle. Et puis, sur la partie industrie, c'est la direction industrie. Et une autre direction, c'est la direction tertiaire, les tertiaire, le meublement. كاع داكشي اللي relatif le courant faible, l'éclairage, la clim, tout ce qui est courant faible, la clim surtout. عندهم la clim, chauffage, عندهم داكشي de l'hôtel ou c'est surtout leurs clients هما les hôtels ou les hôpitaux اللي كاينين في المغرب. Donc, c'est les grands axes اللي كاينه فيهم énergie في المغرب. اوكي و particulièrement زعما عاودنا على l'expérience ديالك شنو زعما خدمتي في فانسي انرجي نتايا؟ Alors, انا كنت سيدي j'étais ingénieur travaux, c'est le premier contrat que j'ai eu, j'étais ingénieur travaux énergie renouvelable et ligne THT. Donc, اول projet خدمت عليه ingénieur travaux سنايا. Et هو l'ingénieur اللي كاين في qui représentait le management et qui représentait le management في ou qui représentait la partie technique pour le management. Donc c'est هو هذاك الحلقة اللي بين le management اللي هما شيفان مع la partie terrain et la partie pratique. Donc كنت ingénieur travaux في واحد لو بارك ايوليان ديال 200 ميجاوات في حدا بوجدور au sud de بوجدور سميتو افتيتن. Une petite question زعما parmi les grands parcs اللي كاينين في المغرب. Donc خدمت في ingénieur travaux, j'ai fait la coordination de tout ce qui est chantier, reporting, j'ai vu comment on construit la ligne électrique, la très haute tension. J'ai fait la construction d'une ligne de 125, une partie 400 kV sur une distance de 250 km, 250 km. Donc, que je faisais de la ligne Melayoun jusqu'à Boujdor, où j'étais aussi chargé
بروجي بواحد لو ريزو اللي كيجمع لي زيولين دونك كاينين بزاف ديال هذوك ديال الطاقات الريحيه كنجمعوهم بيناتهم باش نوصلهم لواحد البوست وهذاك البوست هو اللي كيخرجوا اترافير هذيك لا لين اللي هضرت لك عليها دونك خدمت تما اول اكسبيريونس ديالي سيتي اون اكسبيريونس فريمون زوينه دابا ملي كنرجع للعيون وكندوز من حدا لو بروجي اللي درت كتحس بواحد الفيخ كبيره كتقول واو كو جي رياليزي المغرب دونك هذه لا بارتي الاولى ديريكتومون ابري بغيت نسولك قبل زعما جيتي شارجي دو بروجي اي بور ان تيب باغي ديال لو بروجي اللي كنت فيه انجينيور طرافو سيتي بور ان بارك ايوليان ديال تيسكرات اللي كاين او نور ديال العيون داك البارك الاول او سود ديال بوجدور الاخر او نور دونك اي سيتي لا بارتي سي اون فيزي لا ميم شوز sauf que j'étais sur la partie responsabilité d'affaires c'est-à-dire هو بحال chef de projet هو chef de projet مش بحال هو chef de projet اللي فيه هو كتجاري لي زاسا كتجاري لا بارتي فينانسيير انت اللي كدير لا فاكتور ديالك كدير للكليان tu gères le client même tu gères la partie technique donc c'était ça mes principales fonctions في Vinci. بغيت نسولك زعما في لا بارتي طرافو اللي درتي واش كاين واحد لاسبي تكنيك زعما ان ضروري يكون ان انجينيور جيني الكتريك اللي يديرها زعما كنعرفوا بلي ان انجينيور جيني سيفيل تا هو يقدر يخدم في لي طرافو واش كاين ان اسبي تكنيك زعما الكتريك اللي ان انجينيور سيفيل ما يقدرش يديرو صراحه اون غروند بارتي في هذا لو شونتي فين كنت انا انجينيور طرافو يقدر يديرها انجينيور جيني سيفيل سورتو لا بارتي فونداسيون لا بارتي مونتاج ديال هذيك البيلون كتلقى بيلون كبير سي فري انا ما كنتش عارف و هeureusement كانت ليكيب مع من كنا خدامين كانوا فيها دي انجينيور جيني سيفيل اللي فريمون كيجي وكيشرح لك وكيسامبليفي لك لا شوز وديجا انت كيكون عندك شويه ديال الباك جراوند من زعما لي جينيراليتي ديال الانجينيور الكتريك فلاني كتكون جراوند اللي كتاخذو معك من لامي كيكون جينيرال وكتكون عارف وتو سي انتراجير مع لي ديفيرون سيرفيس لا بارتي اسا كيكون قريتي الكونطابيليتي شويه لا بارتي كتقرا الريزيستونس دي ماتيريو مع الجيني سيفيل واحد شويه المهم كتكون عارف مي ليكسبيريونس اون غرو كتدخلها جديد وكتدخلها براسك فرير سي لو غران كونساي كو اللي نقدر نعطي شي واحد اللي غادا يبدا في لي طرافو تدخل براسك الصغير باسكو لو شونتي كيكونوا الناس ضاربين 30 عام في لو شونتي ما يمكنش انت خارج من ليكول وتعرف هذاك الشيء كامل سي لو شونتي كي فا تابروندر لو بلوس صافي دخلت براسي صغير كانت عندي لا دوكيومونطاسيون كان عندي واحد جوج ديال لي بوكان كبار ديال علاش كنديروا هكا كتفهم اذا كانوا الناس ديال لي شونتي عارفين ولا ايزون لابيتود دو فير داكشي بحال هكا كتفهم mais tu dois fournir d'efforts عاوتاني باش تقرا لا دوكيومونطاسيون دونك سيتي سا ما عقلتش بدر على السؤال ديالك ناو ابري زعما شحال بقيتي في فانسي انرجي من زعما شحال خديتي ديال ليكسبيريونس دونك افيك فانسي بديت معاهم الخدمه في نوفمبر 2016 دونك كيما قلت لك انجينيور طرافو بوندون ان an et quelques et presque 2 ans ديال responsabilité des affaires j'ai géré 3 affaires je les ai bouclées عرفت comment ça se passe عرفت la gestion de projet comment ça doit se passer pour le type ديال le projet donc بقيت معاهم en gros 3 ans et 2 mois je pense voilà 3 ans et 2 mois دونك بغيت نفهم دونك دابا دونك عاد بدلتي دابا الخدمه ياك كتخدم مع واحد الشركه اخرى اللي هي مازين وبغيت نعرف زعما علاش بدلتي زعما لو بوست ديالك كنتي شاف دو بروجي بوست مزيان تقدر ايفولوي ابري pourquoi t'as changé pourquoi tu as changé c'est la question vraiment la plus logique qui va venir l'esprit ديال الواحد ملي كيسمع واحد بدل الخدمه donc صراحه انا c'est pas pour des raisons financières c'est loin de ça c'est pas pour الفلوس
mais c'est plutôt pour l'expérience. C'est-à-dire, j'ai fait la partie travaux, je l'ai maîtrisée, je sais comment se comporter sur un chantier de construction. J'ai fait la partie gestion de projet, mais c'était toujours une partie où l'électricité n'était pas présente, dans le vrai sens du terme. On construisait, on fait la fondation, on fait le pylône, on fait passer le câble, ou le déroulage du câble, mais jamais j'ai vu comment l'exploitation de l'énergie, comment ça marche après. Donc, كنت ديما كنسالي واحد الوقيته وما كنعرفش comment ça se passe je commence un autre projet. Je me suis dit vraiment راه هذاك اللي كنت كنقرا في l'école, c'est ce qui m'intéressait le plus, c'est pas la construction, mais c'est plutôt voir هذاك le courant électrique غادي نشوف الضوء داير parce que ما كنتش كنشوفو كاع كنت je construisais l'infrastructure fini 12 mais ما كنت. Donc j'ai dû faire la partie ou le complément ou la suite logique de الخدمه ديالي الاولى, c'est la partie exploitation, je dirais, les centrales éoliennes et les centrales solaires. Donc actuellement je suis ingénieur performance ديال les centrales solaires. اوكي, عرفنا تقدر تعرفنا شويه بمازين زعما كوم بواط اللي خدام فيها انت دابا, عرفنا شويه على مازين و بلو بارتيكولارمون زعما نهضروا على لي ميسيون اللي كدير. واحد société anonyme à capitaux publics, c'est-à-dire هي شركه من الفلوس ديالها جايبهم من ليطا pour gérer هذوك الفلوس ديال ليطا pour produire de l'énergie propre. وهذا الشيء هي لا بوليتيك اللي دخل فيها المغرب, والهدف ديالها هو اننا من لوبجيكتيف حتى في 2010 هو اننا نوصلوا في 2020 20% و ابخي تبدل هذا لوبجيكتيف, و بور دابا لوبجيكتيف اكطويل ديال المغرب هو اننا نوصلوا 52% ديال لوبجيكتيف لا باردون دونك 52% ديال لا برودكسيون اللي كاينه في المغرب تكون انرجي بروبر. Oui. Donc, ça veut dire qu'on va gérer l'ensemble des centrales solaires, éoliennes et hydrauliques, les barrages surtout, pour produire plus de 52% de l'énergie propre. Oui, oui. Après, بغيت نسولك زعما تهضر لينا شويه على لي ميسيون ديالك في مازين, زعما شنو كدير؟ L'émission d'IALI, ça concerne, déjà je travaille pour Norway ZZ, اللي ما كيعرفش Norway ZZ شنو هي, c'est أكبر centrale solaire style hydroparabolique, c'est SP, à concentration في العالم. C'est la plus grande في العالم. ملي كتمشي كتشوف هذا البروجي vraiment c'est un très grand projet. صراحة ما حضرتش la construction ديالو, j'aurais aimé, mais par malchance je dirais ما حضرتش la construction ديالو. mais là on l'exploite, c'est-à-dire كاين واحد الشركة اللي دارت la construction وهي اللي جالسة كتنتج وهي اللي كتنتج طاقة دابا واللي كنبيعوها لوين. هما كيبيعوها لنا وحنا كنبيعوها لوين avec une marge qui reste un petit peu secrète. Okay. L'objectif d'IALI, c'est de suivre avec l'entreprise qui fait l'exploitation, où elle respecte l'état de l'art, où elle respecte les recommandations de l'ONE. Nous avons l'interface d'IALOM avant de passer l'ONE. Donc, c'est nous, on prend les recommandations de l'ONE, on les demande à la société de projet. Ben, c'est Donc, j'assure avec l'interface de la société de l'exploitation avec l'ONE pour de point de vue technique. On a la partie prévision parce que la centrale solaire ou la centrale qui se mécanique وتبدا تنتج طاقه بلا ما يكون ان بروغرام. خاص ضروري تعطي البروغرام ديالك اللي راه النهار الفلاني غادي نتنتج حتى وقت. هادشي ما يمكنش يدار اذا ما كانش عندك ان سيستم دو بريفيزيون دو ميتيو اكسيتيرا اللي يقدر يخليك
هادي سينو كاين عاوتاني كاين بروسيدور ادمينستراتيف سي جامي ما احترمتيش هذاك. دونك انا الهدف ديالي جوج، هو ان لا سنترال ولا المحطه تحترم المعايير التقنيه ديال الوينر، والحاجه الثانيه هو اننا ناخذوا لي بريفيزيون دو لا ميتيو حتى وناخذوهم ونكسبلواتيوهم ونديروا لهم لو تريتمون باش يعطيونا اكزاكتومون شحال اون فا برودوير. وي و تكون واحد الكومونيكاسيون بين لو جيستيونير ديال لو ريزو اللي هو البوينر مع لو برودكتور اللي هما حنا. اوكي وي. وزعما بغيت نسولك دابا اون غرو الى زعما ان انجينيور زعما تخرج من دابا 3 ans تخرج من دابا 5 ans 10 ans واش يقدر يلقى خدمه في جيني الكتريك؟ زعما هضر لي شويه على المارشي فيتور. D'accord. Donc, comment je vois le marché l'avenir, Inch'Allah, غادي نهضر من لو بوين دو فيو اللي خدمت فيه انا واللي كنعرفو اللي هو الطاقه المتجدده ولا لي زينيرجي رينوفلابل. اي دوله في العالم اكطوالمون جو في با جينيراليتي على العالم كامل مي لي غراند ناسيون في لو موند ils se sont mis d'accord على انهم يحطوا واحد لوبجيكتيف ديال ديسي 2030 يكونوا داروا لانسيرسيون ديال لي زينيرجي رينوفلابل في لو ريزو ديالهم يكون بزاف. في المغرب مثلا داير 52%، الالمان بوكو بلوس. كاين واحد لي زيل فرونسيز اللي دايرين لوبجيكتيف من لنا 2030 ديال 100% انرجي رينوفلابل. دونك جو فوا لو مارشي ديال لي انرجي رينوفلابل اي دونك ديال الالكتريك غادي يكون ان غران مارشي ديسي لافونيغ. ديجا واحد لانفورماسيون اللي فريمون مهمه وكتجيني انا زوينه جو فو لا بارطاجي، سي كو ميم لي زونتربريز qui produisent du carburant, les Total maintenant ou Shell, ils sont actuellement en train de changer leur politique parce qu'ils produisent l'énergie verte. Vu que d'ici l'avenir, les voitures solaires et l'énergie renouvelable, ou la partie électricité. Ok. ونقدر نختم بواحد لا كيسيون زعما اللي كنقولها هو زعما الا ما قدرتيش انت جيني الكتريك زعما اش من فيليا اخرى تقدر دير؟ فيما كنت درت جيني الكتريك شنو كنت غادي ندير؟ وي لا ريبونس سخي جيني سيفيل. اوكي صافي. وشكرا بزاف على هذه الحلقه اخويا انس، كانت صراحه مرحبا. شكرا بزاف. يلا نكون